خوبصورتی گول ٹیم واسطہ بنائی۔ شریں وڑیا۔ زبردست لیب دوئیں ٹیمان درمیان ءَ بہترین لیب نظارہ۔ کسان سالیں ورنا، یک نیمگے امل، یک نیمگے محمد، یک نیمگے عمر، قاسم ایوبی۔ ادا، امل، امل، محمد۔ ادا عمر ایوبی، عمر ایوبی، عمر ایوبی۔ ادا خطرہ، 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 خطرہ۔ زبردست، زبردست۔ محمد، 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 محمد۔ تیزی کو۔ شریں وڑیا بہترین لیب نظارہ دوئیں ٹیمان درمیان ءَ۔ پورے ٹورنامنٹ ءِ وشتریں لیب مرچی۔ ادا خطرہ، ادا دیم پہ ڈنا۔ خطرناکی۔ ایوب نے قاسم محمد واسطہ 1000 روپیہ۔ واجہ عظیم نے بچا۔ پینالٹی لگی، خاصے پلیئر the penalty. کہ مدنی گراؤنڈ 11 پلیئر ہی، وہ پنچ جن پلیئر۔ ہمشی جندو بگر گولے دات۔ چو گول تو داتا؟ ہاں؟ وہ نہیں من گئے ہو؟ شما دائیں غریب ہاں۔ یہ گوشے ما غریب ہے نا؟ شکر اللہ احسان۔ پتا، پتا ہے کہ جا۔ جا شروع بے نا ناچا، یہ ناچا شروع بے، اندر لیٹ بے۔ جا تو پریشان ہے۔ تو بھی یار جی، تو بھی پریشان بھی۔ عوام دار نہ۔ آپ بدے، شربتی، جوسی، پیپسی نہیں، بس شما۔ پلیئر دات کہ شما بدیتے۔ واللہ۔ ناکو۔ بس کنے، ویڈیو بھی بس کنے۔ مرچی فائنل میچ بیتگ، شریں وڑیا ٹیم ءَ سلیکٹ کتگ، ٹیم ءَ کایوتی نامان، نامان نیمگا۔ مرچی شریں وڑیا مرچی بہترین لائن مظاہرہ پیش کتگ۔ مین آف the match محمد۔ بہترین لائن مظاہرہ پیش کتگ۔ واجہ عبدالقدیر دست نامان بزیری۔ واجہ عبدالقدیر دست نامان بزیری۔ بلے تگڑے واجہ۔ شوٹ بیتگیں، تیر پہ بیتگیں داشتگاں۔ پرویز غلام۔ پرویز غلام۔ واجہ نی کہتی۔ پرویز غلام۔ واجہ نی صاحب دست نام بزیری۔ واجہ نی صاحب دست۔ شریں وڑیا بہترین۔ دومی نیمگا واجہ اصغر صاحب بیت ہیں۔ واجہ اصغر صاحب۔ یعنی بہترین۔ پورے ٹورنامنٹ توکا بہترین ڈیفنس لائن۔ کسان سالیں ورنا عثمان لطیف۔ عثمان لطیف۔ ہمیں چو تعریف کرنا عثمان لطیف نہ کرنے۔ عثمان لطیف۔ شریں وڑیا۔ انعامہ بھی واجہ اصغر دستا چی۔ حاتم ایوبی، دونوں میں کتاب دستا۔ حاتم ایوبی۔ بہتے گا یہ برات کسی ہستے۔ انعامہ بزیری حاتم ایوبی۔ شریں وڑیا، پنچ گول توفی ہمیشہ حاتم ایوبی۔ نیما کائیں وتی رنر ٹیم کیپٹن۔ بے وتی ٹرافی ہم زیری واجہ حاجی نذیر دستا چی۔ پوری ٹیم۔ واجہ حاجی نذیر دستا چی۔ ٹرافی ہم زیری۔ خوشی مومنٹ تھی۔ یہ ٹورنامنٹ کے فائنل میچ، رنر ٹیم بلوچ کلب کلات۔ نیما کائیں۔ واجہ وہیں بارہ ما کے بیت ورا ٹیم ہے۔ ٹرافی رستہ ملا۔ واجہ وہیں بارہ۔ ہم نے ٹیم کیپٹن محمد بیت ہے۔ وتی ٹرافی اپنی یعنی میرا کرکٹ ٹیم کیپٹن محمد، یعنی میرا فٹبال ٹیم کیپٹن، دو ٹرافی جس کرو۔ شریں وڑیا۔ محمد مرچی محنتی میچ ہم بیتا۔ مبارک بات ہے آسان شان پر برکلب کہ وتی مرچی پورے ٹورنامنٹ میں۔